Vi ska få lyssna till ett vittnesbörd här nu från Ava, för hon fick goda nyheter här för några dagar sedan och frågade: kan jag få berätta för församlingen vad det är för någonting som har hänt? Så vi lyssnar på dem här nu. درود میگم به همه عزیزان که هستین. خیلی خوشحالم که اینجا هستم. Hälsar jag till er alla och jag är så glad att jag är här idag. اول از هر چیزی میخوام دعا کنم. Först och främst vill jag be. فکر میکنم با دعا کردن اول از هر چیزی خیلی کارا بهتر پیش میره. Det är det största och det första man kan göra. بگم بذاره؟ یا میخواد دعا کنی؟ خداوند، خدای قدوس، شاه شاهان، Herregud, شکرگزار kungarnas تو kung. هستم برای Jag روز tackar دیگه‌ای dig که به ما عطا کردی که در کنار تمام این خواهر برادران för ایماندار det jag har fått نام تو رو och jag جلال har بدیم. mina syskon مسیح runt omkring mig. شکرگزار تو هستم خدای من. روز Tack, یک Herre. شنبه، روز تو، روزی که تو از میان مردگان برخاستی مسیح من. En sån روزی dag که som تو vi با samlas på سر ditt namn. شیطان را غلبه کردی مسیح جان. از تو ممنونم بابت همه چیز. Tack عیسی Jesus för allt som du har gjort för شکرگزارم oss. برای بودن در زندگی من، در زندگی Att du تک تک finns ما i mitt مسیح liv. جان. از تو ممنونم که همیشه با ما هستی. Tack för att du finns alltid med هیچ mig. وقت ما را از خودمون دور نکن مسیح جان. هیچ وقت خودتو از ما دور نکن. Vi vill att du ska عیسی vara من. alltid nära mig. از تو ممنونم که تو همیشه با مایی. Tack för att du finns, Herre. تمام خواسته ها، درخواست های همه عزیزان رو به پای صلیب تو میارم مسیح Vi جان. kommer med våra تو bön och از تمام bekymmer fram تک till تک din مشکلات kors, عزیزان Jesus. در خبر داری عیسی من. مشکلاتشون رو به پای صلیب تو میارم عیسی Du جان. vet vad har vi för خودت از bekymmer همه och اونا problem, Herre آگاهی، Jesus. مشکلاتشون رو حل کن. در نام قدوس تو Lämnar vi över till میطلبم. dina händer. آمین. I ditt namn, Herre. Amen. خب میخواستم از مزامیر، چون من خیلی وقت ندارم حقیقتا، 10 دقیقه شاید کمتر، 6 دقیقه. Jag har bara 10 minuter tid på mig. Då ska jag vara väldigt snabb. Och då sa jag till henne innan vi kom upp, jag sa att du 10 minuter plus tolkning, då är det 20 minuter. Då får vi vara snabbare. Nej men då har jag sagt det. Vi حق gör vårt بدین خیلی bästa. استرس دارم چون زمان خیلی کمی بهم دادن. اصلا کلا همه برنامه‌ها به هم ریخت دیگه. Ja, توی jag har زمان inte fått så کم. mycket tid, men vi gör vårt bästa. و اینکه قبل از هر چیزی میخوام یه آیه از مزامیر براتون بخونم. Jag vill läsa först från Psaltaren. Mazamir känd. Då för att vi tjänar tid på det, då sa jag att han ska visa Psaltaren. Då behöver jag inte tolka den. Så kan ni se den direkt. Så kan du sätta på Psaltaren. شما بخون. خودشون میبینن. بیایید خداوند را بسراییم. بیایید خداوند را شادمانه بسراییم و برای صخره نجات خیش فریاد بلند سر دهیم. به پیشگاهش با شکرگزاری نزدیک شویم و به فریاد بلند برایش سرود بخوانیم. زیرا یهوه خدای بزرگ است، پادشاه بزرگ بر همه خدایان. نشیب‌های زمین در دست اوست و فرازهای کوه‌ها از آن او. دریا از آن اوست، او آن را بساخت و دستانش خشکی را شکل داد. بیایید تا پرستش و سجده کنیم و در پیشگاه آفریننده خیش خداوند زانو زنیم. زیرا او خدای ماست و ما قوم چراگاه و گله دست اوییم. امروز اگر صدای او را میشنوید دلهای خود را سخت مسازید، چنان که در مریبه کردید و در روز مسح در بیابان. آنچه پدران شما مرا آزمایش و امتحان کردند، با اینکه کارهای مرا دیده بودند، 40 سال از آن نسل بیزار بودم و گفتم قوم گمراه دل هستید و راههای مرا نمیشناسید. پس در خشم خود سوگند خوردم که با آسایش من هرگز راه نخواهند یافت. آمین. من میخواستم یک خیلی کوتاه شهادت از Jag زندگیم vill بدم. väldigt kort berätta om min situation och mitt liv. تقریبا 6 سال و نیم میشه که من توی سوئد زندگی میکنم. خیلی Snart är det سختی 6,5 کشیدم år sedan som jag har kommit till Sverige. و چیزی که خیلی منو خوشحال کرد، جالب بود واسم، Jag blev väldigt glad idag دیدن آقا امیر بود، för چون att که jag träffade Amir just idag. اینم یه معجزه بزرگی بود. Det är väldigt ett under. توی سال 2017 34 من 2017 تعمید گرفتم 4, alltså i april månad när jag döpte mig. کلیسای یونشوپینگ و Det خود var آقا امیر i منو تعمید Jönköping och det دادن. var Amir som döpte mig.
و اینم خواست خدا بود که آره. بعد از این همه سال دوباره توی یه چنین روزی بدون هیچ برنامه ریزی دوباره ایشونو ملاقات Guds کنم. tankar och hans vägar är väldigt speciella. هللویا. و واقعا خوشحالم. Jag är این väldigt glad, väldigt tacksam. یه شهادت خیلی بزرگیه که اصلا الانم به چشم دیدم. یعنی Det är verkligen ett under. Jag såg det idag igen, en tecken att Gud, han finns där. چرا من اینو نتونستم یه هفته قبلتر آقا امیر رو ببینم یا Det kunde اینکه ha hänt هفته förra بعدش؟ veckan, det kunde ha دقیقاً. varit nästa vecka, men just idag. هللویا. و آمین. تنها چیزی که میخوام بگم بهتون خیلی زمان کمه نمیدونم. Jag vill bara säga väldigt kort eftersom jag har inte så mycket tid på mig. Jag har mycket stress bara för tid. فقط میخوام بهتون بگم که Jag vill säga, صبر کنید و دل قوی دارید چون خدا برای تمام کسایی که صبر میکنن ha tålamod, بهترین چیزها رو در نظر گرفته. ha tålamod, var trofast. خدا بهترین چیزها رو برای تمام کسایی که صبر میکنن در Gud نظر har گرفته. den bästa planer för de som väntar och är trofast. این چیزایی که به خودم ثابت شده بعد از این همه Jag har سال själv fått uppleva det här. تجربهش کردم. البته ناامید نشدم Jag har چون erfarenhet, میدونستم jag خدا gav هست. aldrig upp. و زمانی که من دادگاه داشتم تقریبا 5 خیلی استرس داشتم. När jag hade alltså domstol, jag skulle ha varit i domstolen. اتفاقا توی تمام این سالها هیچ وقت نشده بود من دیر به جایی برسم ولی اون روز رسیدم. Alltid jag är i god tid. Aldrig missar något. ولی اون روز تقریبا 16 دقیقه من دیر به دادگاه Men رسیدم just چون den dagen som jag hade alltså tid i domstolen, då kom jag 16 minuter för sent. و فوق العاده حال من بد بود که چرا روز به این مهمی باید دیر Så jag برسم. mådde dåligt, tänkte jag att oj, en sån viktig dag och så kommer man för sent. و اونجا بود که یه کسی به من گفت نترس دل قوی دار من با تو هستم و Då var det حقیقتا någon som همینم sa till mig, بود. var inte orolig, lugnt. خیلی استرس داشتم ولی خیلی آروم شدم و تونستم خیلی قشنگ به تمام سوالای اونا جواب Även بدم. om jag var خدا رو شکر. stressad ändå, då blev jag lugn så kunde jag klara med intervjun. طوری بود که خدا رو شکر میکنم خواست خدا بوده و Tack och lov, det är säkert meningen. ایمان دارم که اون اونجا بود کمکم کرد Jag دستش رو tror پرونده verkligen من att بود Gud var hans närhet, han var här och hjälpte mig till. و همونجا با اینکه من دیر رسیدم و کلی استرس داشتم به من گفتن که میگریشن گفت من حرفمو پس میگیرم همونجا توی دادگاه و همشون با من موافقت Även om کردن. jag kom för sent, alltså 16 minuter, just då i domstolen, då sa Migrationsverket, du får uppehållstillstånd. Tack Jesus. Tack. وقتمون تموم شد. همینا بود دیگه. آره اونم. و اینجا جا داره که تشکر کنم از تمام کسایی که اینجا بودن. Då vill jag ماریا، tacka همه، er یوهان. alla, var och en som خیلی har زحمت varit کشیدن. involverad, som har ställt upp till mig och mina ماریا barn. اون روز مریض بود یادم نمیره براش دعا کردم و با تمام Maria var مریضی sjuk, ändå ställde hon upp. از ترورهتان زحمت کشید و برای من برگه اینتیگا آورد. Ändå åkte hon från Trollhättan och fick jag از mina همتون papper. ممنونم به خاطر همه Stor چیز. tack. از خدا میخوام از من استفاده کنه بیشتر. Jag vill att Gud ska använda mig i sin rike. خدا برکت بده.